مسافر همیشه داره چه برون میشه چنگ بدم ساعت دوزه کاری بابا اصلا یاری باقره لوبیا بلوکا این چی دوست چقدر محبت گاهت دارم خیلی زدسته جایی بالا جایی دوست جایی باشکا استرانه باشکا استرانه به نه جنگلیه رانا میری چه دی برونه آقا ببخشید من Kadu dah tamam, badem John dah tamam. Reynon kilo çene? Evet çözdüm. Bagale 20 sefer, 20 sefer, 20 sefer. Deniz. Gel bagale 20 sefer. Meysa.
از بابا ببین کوچکو بده میرم خیلی باید مخلوط بدید دیدی الان یا مسائل حتما 100%. مسائل 100%. خوب برو پیش 100%. اخلاینای اشکلا مشتر رو میدم شیرازی 230 120 بفهم شیر بابا چه بود دازش ماهی منگو بوشه بیام از این هم خونده آمون توت فرنگی 50 تا باره آقا توت فرنگی 50 علی هم
اصلا شیاره نره بعدم ریز میکنیم بکر نه جا درست کشی من کنیم انگاری یک کیلو 40 تومن، یک کیلو تو داشتم یک کیلو 80 یک کیلو
الهی پیدا بعد